ئەنگلىيەدىكى شېففىلد خانلام ئۇنىۋېرسىتېتى تەتقىقاتچىلىرىنىڭ دوكلاتىغا قارىغاندا، پاكىز ۋە مەينەت تەمىنلەش زەنجىرىنىڭ ھەر ئىككىسى ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان تۈرك خەلقلىرىنىڭ زامانىۋى قۇللۇق ئەمگىكى ئارقىلىق داۋاملىشىپ كەلمەكتە. ئامېرىكىدا ھەر مىنۇتتا 114 يېڭى قۇياش ئېنېرگىيەسى باتارېيەسى ئورنىتىلىپ، دۆلەتنىڭ تاشقا ئايلانغان يېقىلغۇسىغا تايىنىشتىن قۇتۇلۇشى ۋە بۇلغىما قويۇپ بېرىشنى ئازايتىش نىشانىغا يېتىشكە ياردەم بېرىدۇ. ئەمما قۇياش ئېنېرگىيەسى سائىتىدە ئىشلىتىلگەن ئۈسكۈنىلەرنىڭ كۆپىنچىسىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى ئارقىلىق ئىشلەپچىقىرىلىشى كىشىنى چۆچۈتىدۇ. مۇتەخەسسىسلەر مۇنداق دېدى: تەمىنلەش زەنجىرىدىكى بۇ بۆلۈنۈشنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قوللىنىلمىسا، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىغا ئورنىتىلىدىغان قۇياش ئېنېرگىيەسى باتارېيەسىنىڭ كۈنسېرى كۆپىيىشى خىتايدىكى تۈرك مىللەتلەر ئارىسىدا مەجبۇرىي ئەمگەكنىڭ داۋاملىشىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇقى قۇرۇلۇشى ۋە ئېلى ۋىزېل فوندى قاتارلىقلار بىرلىكتە چاقىرغان ئۇيغۇر قىرغىنچىلىقىنى بۇزۇش تېمىسىدىكى ئىككى كۈنلۈك مۇھاكىمە يىغىنىنىڭ مۇقەددىمىسى 16-ئاپرېل كۈنى نيۇ يورك شەھىرىدە باشلاندى. شۇ كۈنى ئاق ماكان كۆرگەزمە زالىدا ئەتىگەن سائەت 10دىن باشلاپ ئۇيغۇر دىيارىدىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ جانلىق ھالدا يەنە بىر قېتىم ئەسكەرتىلىشى ھەر ساھە كىشىلىرىنىڭ زور دىققىتىنى قوزغىدى. كۆرگەزمە زالىغا ئۇيغۇر دىيارىدىن چىقىدىغان پاختا، ئاليۇمىن، شوخلا، ئاپتوموبىل زاپچاسلىرى قاتارلىق مەھسۇلاتلارنىڭ مەجبۇرىي ئەمگەك بەدىلىگە ئىشلەپچىقىرىلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدىغان قىسقا تېكىستلەر ۋە مودېللار، شۇنىڭدەك بۇ ھەقتە ئالاھىدە ئىشلەنگەن تام رەسىملىرى قاتارسىغا تىزىلغان ئىدى. ئېلى ۋىزېل فوندىنىڭ رەئىسى ئېلىشا ۋىزېل سۆزىدە خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى قىرغىن قىلىۋاتقاندا جازا لاگېرىدىكى تۇتقۇنلارنىڭ بۇنىڭ ئەڭ چوڭ قۇربانلىرىدىن بولۇۋاتقانلىقىنى ئالاھىدە ئەسكەرتىپ، بىز بۇ جىنايەتلەرنىڭ ئۇنتۇلۇپ كېتىلىشىگە قاراپ تۇرمايمىز. بىز بۇنى توسۇش ۋە بۇ ئۇرۇنۇشلارنى بۇزۇپ تاشلاش ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىمىز، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتايدىن كەلگەن پولات ۋە ئاليۇمىندىن ئۈچ ھەسسە تاموژنا بېجى ئېلىشنى تەلەپ قىلدى. ئاقساراينىڭ باياناتىدا، ئامېرىكىدا ئىشلەنگەن پولات تۆمۈرنىڭ دۆلەتنىڭ ئىقتىسادى ۋە دۆلەتنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن داۋاملىق مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى تەكىتلىدى. باياناتتا يەنە مۇنداق دېيىلدى: بايدېن ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ پولات تۆمۈر ۋە ياسىمىچىلىققا تارىخىي مەبلەغ سالدى. بۇ ئىلگىرىكى ھۆكۈمەت بىلەن روشەن سېلىشتۇرما بولۇپ، ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بولغان سودا قىزىل رەقىمى يېقىنقى 10 يىلدىكى ئەڭ تۆۋەن سەۋىيەدە. يېڭى دوكلاتتا بايقىلىشىچە، خىتاي كوممۇنىست پارتىيىسى ئاز دېگەندە 10 يىلدىن بۇيان چەت ئەلدىكى پۇقرالىرىنى ياۋروپا ئىتتىپاقى زېمىنىدا تۇتقۇن قىلىپ، ئۇلارنى خىتايغا مەجبۇرىي قايتۇرۇپ ئەكەتكەن. بۇ ئارقىلىق ياۋروپادىكى قانۇن بىلەن ئىدارە قىلىش ۋە جامائەت بىخەتەرلىكىگە خىلاپلىق قىلغان. مەزكۇر دوكلاتتا ئېيتىلىشىچە، خىتاينىڭ چەت ئەلدىكى پۇقرالىرىغا تەھدىت سېلىش، ئۇلارنى تۇتقۇن قىلىپ قايتۇرۇپ كېتىش قىلمىشى 10 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان داۋاملاشماقتا. دوكلاتتا يەنە مۇنداق دېيىلدى: بۇ ئەھۋال ياۋروپادىكى قانۇن بىلەن ئىدارە قىلىش ۋە جامائەت بىخەتەرلىكىگە خىلاپ. قىرغىزىستان رەقەملىك تەرەققىيات مىنىستىرلىكى خىتاينىڭ جاسۇسلۇق دېتالى تىك توكنى بۇ دۆلەتتە چەكلەيدۇ. قىرغىزىستان مەدەنىيەت، ئۇچۇر، تەنتەربىيە ۋە ياشلار مىنىستىرلىكى ئۆتكەن يىلى خىتايغا تەۋە بۇ دېتالنىڭمۇ دۆلەتتە ئىشلىتىلىشىنى چەكلەشنى قارار قىلغان ئىدى. 4-ئاينىڭ 17-كۈنى قىرغىزىستان رەقەملىك تەرەققىيات مىنىستىرلىكى بارلىق تېلېگراف تىجارەتچىلىرىگە تىك توكنىڭ زىيارەت قىلىنىشىنى چەكلەش ئۈچۈن ھەرىكەت قوللىنىشقا يوليورۇق ئېۋەتتى. ئامېرىكا ئاۋىئاتسىيە ۋە ئالەم قاتنىشى ئىدارىسى، يەنى ناسانىڭ باشقۇرغۇچىسى بىل نېلسون خىتاينىڭ پۇقراۋى پروگراممىلىرىنى ئىشلىتىپ، ھەربىي نىشاننى يوشۇرۇۋاتقانلىقىنى ئېيتتى. نېلسون پارلامېنت بىناسىدىكى پارلامېنت ئەزالىرىغا مۇنداق دېدى: خىتاي پەۋقۇلئاددە ئىلگىرىلەشلەرنى قولغا كەلتۈردى، بولۇپمۇ يېقىنقى 10 يىلدا. ئەمما ئۇلار ئىنتايىن مەخپىي. ۋاشىنگتوننىڭ خىتايغا قارىتا ھوشيارلىقىنى ئۆستۈرۈش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان نېلسون ئۆزىنىڭ خىتاينىڭ ئالەم پىلانىدىن گۇمانلىنىدىغانلىقىنى بايان قىلدى.